Avec épellation. همزة فتحة أ، همزة كسرة إي، إي، همزة ضمة أو، إي أو، ها فتحة ها، ها كسرة هي، هي، ها ضمة هو، هي هو، قاف فتحة قا، قاف كسرة قي، قاقي، قاف ضمة قو، قاقي قو، جيم فتحة جا، جيم كسرة جي، جي، جيم ضمة جو، جي جو، را فتحة را، را كسرة ري، ري، را ضمة رو، ري رو. Tu lis maintenant sans épellation. تا تي تو، تي تو، ظا ذي ذو، صا سي سو، واوي وو. Avec épellation. ميم فتحتان من، ميم كسرتان مين، من مين، ميم ضمتان مون، من مين مون، با فتحتان بن، با كسرتان بين، بن بين، با ضمتان بون، بن بين بون، صاد فتحتان صد، صاد كسرتان صين، صن صين، صاد ضمتان صن، صن سين صن، دال فتحتان دن، دال كسرتان جين، دن جين، دال ضمتان دون، دن جين دون. Sans épellation. ضن دين دون، ين ين يون، هن هين هون، أن إن أن. Épellation. با فتحة با، را فتحة را، برا، را فتحة را، برا، تا كسرتين تين، برا تين. خا فتحة خا، لام فتحة لا، خالا، قاف فتحة قا، خالقا، را فتحة را، قاف فتحة قا، رقا، با فتحة با، رقابا، تا كسرتين تين، رقابتين. همزة فتحة أ، نون فتحة نا، أنا، قاف فتحة قا، تا فتحة تا، قطا، را فتحة را، قطرا، تا ضمتين تون، قطرتون. Sans épellation. Directement. قاسمون، لمزة، مساجين، نخيرة، نخيرة، كفرة، وقبة، وسقة، هدى.